السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اڄ اساں آئے ٻیٹھے ہیں المدینہ سٹور، جیڑھی جلال پور شیل پمپ دے نال ہے، اور ماشاءاللہ ساݙے نال ٻیٹھے ہن تے استاد علی حمزہ صاحب، کیا ہی بات ہے، ساݙی کو ہیں ٹائم آفس دے سینئر ہن۔ کیا حال ہے استاد جی، ٹھیک ہے ماشاءاللہ؟ طبیعت سے ٹھیک ہے؟ ماشاءاللہ فٹ ہے۔ عمر چھوٹی ہے لیکن تجربہ وسیع ہے۔ اللہ سائیں انہاں کوں مزید ترقیاں ݙیوے۔ تے ٻیا ٹھیک ہے استاد جی، فٹ ہے؟ خیر صلا ہے؟ ٹھیک ٹھیک، واہ بھائی واہ۔ ݙیکھو ماشاءاللہ پروں جھولے شولے وی ہن۔ تے ساݙے نال ٻیٹھے ہن تے ماشاءاللہ جیڑھے ماشاءاللہ ہیں ساݙی پارٹی دے اونر ہن، کیا ہی بات ہے، اپݨا سانول چشتی صاحب، او سانول بخاری، او سانول بھٹی، او کیڑھا ہے؟ سانول برانڈ، بہادرپور دا سانول برانڈ بھائی۔ سانول برانڈ، کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ؟ الحمدللہ، بہترین، دعا ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ فٹ ہے؟ بہترین، بہترین۔ وݙی حیاتی۔ تہاݙی مسکراہٹ ایویں ہے، مذاق نہیں، موتی گردے پئے۔ سیریس ہے۔ اے محسوس تھیندے جو ویلی۔ تے کیا ہی بات ہے، ماشاءاللہ ڈشاں آ ڳئن۔ تے مزید تہاکوں میں ملواوݨا چاہندا ہاں جیڑھے ساݙے جلال پور دے ماشاءاللہ مشہور ترین ٹک ٹاک سٹار، جنہاں کوں عوام اتنا، انہاں دی عوام اتنا فین ہے، اتنا فین ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو، باقی آپ جدوں بھی نومی بودلا صاحب ماشاءاللہ ولاگ دے اندر آئے ٻیٹھے ہن، کیا ہی بات ہے، خوش نصیب ہیں اساں جو ساݙے ولاگ دے اندر نومی بودلا صاحب آئے ٻیٹھے ہن۔ ماشاءاللہ کوئی عام ہستی نہیں، جیویں کہ تساں ڄاݨدے وے، اساں تہاکوں ملواوݨا چاہندے ہیں نومی بودلا صاحب نال۔ ماشاءاللہ نومی بھائی، کیا حال ہے؟ ماشاءاللہ ٹھیک ہے وے؟ آتے وے، ٹھیک ہے ماشاءاللہ، فٹ ہے، خیر صلا ہے؟ فٹ فاٹ ہے وے؟ ماشاءاللہ کیویں لڳے تہاکوں اے ماحول؟ ماشاءاللہ المدینہ دا ماحول، المدینہ ٹو برانچ کھلی ہے، جیویں کہ تہاکوں پتہ ہوسی عیدگاہ موڑ دے اتے، جی۔ جیندے اونر رانا بشیر صاحب ہن۔ جی۔ تے اڄ ہک چھوٹی موٹی دعوت جناب صاحب دی اٹینڈ کیتی ٻیٹھے ہیں۔ جی۔ تے بھائی جان نے بڑے محبت نال ساکوں سݙے، اڄ آئے ہیں، اساں کہ چلو المدینہ دی پیزا ٹیسٹ وی کر گھندے ہیں، نال نال دوستاں نال انجوائے وی کر سڳدے ہیں، کر گھندے ہیں۔ باقی مزید تہاکوں ݙکھیسوں، ٹیسٹ چیک کر تے ݙسیسوں کہ اتھاں ٹیسٹ کیویں ہے، ہیں۔ جی۔ باقی بڑا مزہ آندا پیا ماشاءاللہ۔ تے ساݙے نال ساݙے ماموں صاحب غضنفر روز صاحب موجود ہن۔ انہاں کولوں اے پچھو کہ غضنفر صاحب کوں کیویں اتھاں دا ماحول لڳے تے اتھاں جیڑھا ہے نا کسٹمر اے ڈیل کریندن یا تہاݙے ویلکم کریندن، کیویں کیتا؟ میں آکھیسی المدینہ برانچ 2 جیڑھی جلال پور پڑی ہے، ماشاءاللہ ٻہوں ہی اچھا ماحول ہے اور ٻہوں ہی اچھے طریقے نال اے ویلکم کریندن۔ مزید اتھاں دا جیڑھا ماحول ہے، گرمی محسوس کائنی تھیندی پئی، پر ہلکا ہلکا پسینہ کہیں ویلے آ ویندے۔ اے سی میکوں لڳدے بند تھی ڳئے جیڑھے ٹائم اساں آئے سے، باقی سارا ماحول اوکے ہے۔ بھائی جان دا بہت شکریہ، انہیں ساکوں اتھاں کر انوائٹ کیتے اور نعمان نال تاں جتھاں ہی ونڄوں ماشاءاللہ مزہ آندے۔ جی۔ بہت شکریہ۔ اصل ٹائم دی قلت دی وجہ توں انہاں نا میرے خیال ہے اے سی وغیرہ بند کر ݙتے، تے تساں ݙیہدے تساں چل ماحول۔ جی۔ چلڈرن واسطے وی ہک طرح ماحول ہے، تاں ٻالیں نال وی تساں آ سڳدے وے۔ تاں ٻیا ݙیکھسو ماشاءاللہ ساݙی خدمت وچ انہیں ہک ورکر کھڑا ݙتے۔ جی ہاں، بالکل۔ جو بھئی انہیں کوں ڈیل کرݨے تے، جی۔ ساݙا مطلب اے کہ ساݙے نال رہنمائی کرݨی ہے۔ جی۔ جی، باقی جیڑھے کہ اساں پہلے وی تہاکوں ݙسینے ہیں کہ کے جے نال ساݙی ہک ایویں سمجھ دل لڳ ڳئی ہے، جڑے ودے ہیں سدا بہار، انشاءاللہ جب تک حیاتی ہے کٹھے ہیں۔ تاں تساں دوستاں نال ریکویسٹ کریسوں کہ تساں ساݙے چینل نال جڑے رہو، اساں تہاکوں روزانہ دی ہک نویں اپڈیٹ، ہک نویں چیز ݙکھیندے رہسوں اور نویں نویں لوگاں نال تے اچھی اچھی چیزاں ملویندے رہسوں اور اچھی اچھی چیزاں دے بارے ݙسیندے رہسوں۔ جی تاں اپݨا سبسکرائب کرݨ نہیں بھلݨا، بیل بٹن دباوݨے، شیئر کرݨے، ویڈیو کوں دوستاں تک شیئر کرݨے، اچھے اچھے کمنٹ کرݨے، محبتاں ونڈاوݨے، باقی کمال محبتاں کے جے صاحب۔ جی بالکل۔ اے کیا ہی بات ہے ویور، جیویں کہ تساں نومی بھائی the message سݨیے اور نومی بھائی the message میں سݨ تے ٻہوں خوش تھیاں۔ کیا ہی بات ہے، انہیں میرے چینل دے نال اتنا ماشاءاللہ، اور اے چینل میݙا نہیں، نومی بھائی the channel ہے۔ اور یہاں کو اے سب سسٹم نومی بھائی دا، کیا ہی بات ہے، زندگی دی خیر ہووے۔ تے ضرور انشاءاللہ ساݙے نال رہسو۔ بھائی چھری پھریندے ٻیٹھے ہن۔ کیا ہی بات ہے، پیزے چ وݙی حیاتی، اس کر پیزا، کیا ہی بات ہے، وݙی حیاتی۔ محبتاں ہن کے جے بھائی دیاں۔ اے غضنفر بھائی دیاں محبتاں ہن۔ ساریاں محبتاں غضنفر بھائی دیاں ہن۔ اللہ سائیں میں تاں انہیں کوں ایویں اے تے باقی سنگت دا کھا کے ساݙے نال رہو۔ سنگت ماشاءاللہ جیڑھا نا ہݨ ہر شے اوکے تھی ڳئی ہے، خالی تھی ڳئی ہے۔ پیزے میزے جیڑھے اے لڳے ہیں ماحول اچ۔ سنول بھائی چس آئی ہے؟ او بل اچ مصروف ہے، استاد جی چس آئی ہے؟ ٹھیک، ٹھیک، ماشاءاللہ بڑا ہی اتھر پروٹوکول ہا اتھر۔ ماشاءاللہ کھادے پیتے سے، اللہ سائیں ݙیندا پیا ہے نہیں، کھاندے پئے ہیں، شکر الحمدللہ۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ کمال محبتاں ہوسن۔ باقی میرے فیس بک پیج کوں فالو کرݨ کائنا بھلسو اور اچھے اچھے کمنٹ ضرور کریسو۔ اور انشاءاللہ جیڑھا میرا بھرا میکوں فالو کریسی، میں فالو بیک ضرور کریساں۔ باقی میرے نال رہو۔ تے ہر نویں ویڈیو تہاکوں ملدی رہسی، نویں بھائی دے نال ہوسوں تے اڳلی ویڈیو تے انشاءاللہ کٹھے ہوسوں۔